اڙي هي سهراب ٻاهر ويٺو آهي ڀاڳ ۾. ٻوٽ ڇو ائين واڱڻ وانگر لڳو پيو اٿس. ابا سهراب ابا. صدقو بابي تون گهور ابي تون. وي وي ڪير ته آهي هوڏانهن ڦري ته آء. ڪير ته آهي بابا مون ائين معنيٰ سڌائين ويٺو آهيان. يار مان پريشان آهيان. ڇو بابا اسان جي هوندي تون پريشان ڇو آن حڪم ڪر ڇا کپئي ڇا ڳالهه آ. پريشان آهيان يار مان. بابا ڪهڙي پريشاني آ ڇا بجلي جو بل نٿو ڀري سگهين ڇا مسئلو آ. بجلي جو بل تاريخ کان پهريان ڀرائي ڇڏيندو آخري تاريخ کان پهريان يار مان. اڙي ها هي گئس ڪٽي ويا هوندا وچ ۾ بل نه ڀريو هن ڀاڳي. گئس لڳل ئي ناهي تڏهن ڪٽي ڪٿان ويندا يار مان پريشان آهيان توهان کي پنهنجي لڳل سلينڊر هلائيندا آهيون هتي. ڀلا اسان جي ڀاڀي سان ڇا ڀلا اختلاف ٿيو آهي ڇا جهيڙو. نه بابا اهڙي ڪا ڳالهه ئي ناهي يار مان پريشان آهيان. ٻارن جي فيس نه هوندئي اسڪول کليا آهن نه. ڏئي ڇڏي آ فيس ستن مهينن جي يار هڪ مهل. اڇا جو انجيڪشن هڻايا ان جي باوجود تو رنگو ڇو نه ٿيو ان جي ڪري. انجيڪشن هڻايا ئي نه آهن يار مان پريشان آهيان توهان کي پنهنجي لڳي آهي يار. بابا ڇا ۾ پريشان آهين ڇا ڀلا کائڻ لاء پئسا ڪونهن يا موٽر سائيڪل ڪونهي ڇا مسئلو ڇا آهي توسان. سڀ ڪجهه آهي يار ڪو مسئلو ناهي بس پريشان آهيان مان. پراڻيون پينٽيون سوڙهيون ٿيون ٿين. سوڙهيون ڪونه ٿيون اڃا ڍليون ٿي ويون يار مان ڳرندو ٿو وڃان پريشاني ۾ توهان کي پنهنجي لڳي. نه نيٽ ٻڌ ٻڌ يا ته نيٽ جو پيڪيج ختم ٿي ويو ته يا هارڊ اسٽاپ ماڻهو کان وٺندا يا اهو نٿو ڏي. وائي فائي لڳل آ گهر ۾ يار مان پريشان آ توهان کي پنهنجي لڳي. ته پوء پاڻ پٽ باقي ڇا کوٽو ٿي هي به ناهي هي به ناهي. ڀلا پرستار موٽ نٿا ڏين جايو ڪلر. يار پرستار موٽ به ڏين ٿا مان پريشان آ ٿيندو متان ڪو آٽوگراف وٺڻ نٿا اچن. ها نه مان سمجهيم هي يوٽيوب تان پئسا نٿا اچن سي ها. اهو به ڪو مسئلو نه هاڻي ان تي ويٺا آهيون ڄڻ اسان يار ٽيون چوٿون مهينو ٿيو آهي نه آيا آهن پر مان پريشان آهيان يار. الا ڇا پريشاني ڪهڙي ٿي ڪڍون ڇا مسئلو آ ڪاٿي ڦاٿل آ يا پريشاني مٿي ۾ اسان ٻڌا اسان تنهنجا دوست آهيون منهنجا ٻيا به دوست آهن انهن کي چونداسين چندو وٺي ڪري تنهنجو راشن گهرائي يار ٻڌائي نه ٿيندو نه ڇا پريشاني آ گهر جو ڪم اڌ ۾ رڪيو آ ڇا مسئلو ادا مان سمجهي ويم اهو به ناهي ڪم يار جڏهن مان هن جي عمر ۾ آيو هوم نه منهنجي به ائين ديد ڍري ٿي وئي پوء معنيٰ مان ٿي ويم پريشان ها پوء چشمو لڳي ويو جيئن مان چشمو بابا اهو به مسئلو ئي نه يار نظر به صحيح آ منهنجي گهر جو ڪم به ڪمپليٽ ٿي ويو اسلم چانڊيو پاڻ وارو يار ويٺو آ ان ڪري ڏنو آ يار وارن جو ڪلر منهن کي لڳي ويو اٿئي نه يار اهو به ناهي مان احساس ڪمتري جو شڪار آ مان ٻڌايان ٿو هن کان ڇوڪري هن کي انفرينڊ ڪري ڇڏيو آ جنهن سان پيار ڪندو آ مسئلو اهو ٿي توکي وري پنهنجا رڳو بس سور هجن. مان پريشان آهيان ڪنهن ٻي ڳالهين جي ڪري توهان کي وري پنهنجي لڳي آهي. ڌمڪيون ڏنيون اٿن ڪنهن فون تي ڀلا. ڪو ڪير ڌمڪيون ڏيندو يار اسان جي ڪنهن سان دشمني آهي ڇا ڪو مسئلو ناهي مان پريشان آهيان يار. پوء يار اسان کي ڇو ٿو پريشان ڪرين ڪهڙي پريشاني ٻڌائين ڇو نٿو. مان پريشان آهيان. نه نه ڳالهه ته ٻڌ ڀلا ڳالهه ٻڌ توسان ڪو پيار ٻيار نٿو ڪري تون احساس ڪمتري ۾ آهين ته منهنجو رنگ ڪارو آهي نه. ناهي يار اها به سڀ پيار ڪن ٿا مون سان يار مان پريشان آهيان. بس پوء ڇا مسئلو ڇا آهي ڇا آهي ڇا مون کي ٻڌاء ته سهي نه بوٽ سوڙهو ٿي ويو ٿي جورابا ڪونهن ني. هاڻي مان مار ڪڍون لتر لاهي وٺون پوء ٻڌائيندين. ڇا کوٽو ٿي. ڪجهه به نه کوٽو آهي هر شيء پوري آهي يار بس مان پريشان آهيان. اڙي ته پوء ڇا تي پريشان آهين هاڻي پاڻ پٽي هاڻي مون کي چوائي نه ڄڻا ڏس ڇا ڳالهه ڇا آهي؟ مان پريشان آهيان يار. مون کي ٻڌاء ڇا نه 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 اسان تنهنجا دوست آهيون ني. ٻڌاء نه ڇو ٿو پاڻي ڪو ڪڍي اسان کي. ٻڌاء. مان پريشان آهيان سنڌ جي تعليم تباهه لڳي پئي آهي مان ان تي پريشان آهيان. سنڌ مان بک بيروزگاري بدحالي ختم ڪونه ٿئي ٿي مان ان تي پريشان آهيان. پهريان معدني وسيلن تي قبضا هيا هاڻي اسان جي ٻيٽن تي به قبضا ٿا ٿين مان ان تي پريشان آهيان. توهان کي پنهنجي مشڪري لڳي آهي رڳو يار. بابا. يار پوء تون اسان تي ڇو ٿو ناراض ٿئين؟ ٻيٽن تي سڀن تي قبضا اسان ته ناهن ڪيا. توهان ته نه ڪيا آهن پر توهان جاڳو به ته ڪونه ٿا نه ڪنهن کي ڪو آهي الڪو ته ڇا ٿو ٿئي اسان سان. اٺين وڳي اٿان اڃا ڇا جاڳون صبح. مان ڳالهه ٻڌ هي اسان جي ليول کان مٿي ٿو ڳالهائي اٿ ته اسان ٻي ڪا وڊيو ٺاهيون. اٿ اٿ تون هج پريشان اسان کان مٿي آهي.